مہر پہ سودا گری یار بیلی نبی، مہر پہ سودا گری یار بیلی نبی، درچک بیسائیگی یار بیلی نبی، داں کے چاگردہ ضد و اسد حاکمہ، داں کے چاگردہ ضد و اسد حاکمہ، دشمنی سنگتی یار بیلی نبی، تو کلی تو کلاں پکا بے تو کلیں، تو کلی تو کلاں پکا بے تو کلیں، مست دیوانگی یار بیلی نبی، ہر کسارا وتی بس طلب دوست بھی، ہر کسارا وتی بس طلب دوست بھی، دل پہ ہمسائیگی یار بیلی نبی، تو ہمیں زندگی وڑا ہے عزیز، تو ہمیں زندگی وڑا ہے عزیز، وسکتا زندگی یار بیلی نبی، تو وہ مکتا پہ پہرے گلا تک عزیز، تو وہ مکتا پہ پہرے گلا تک عزیز، من و زاں تک تہی یار بیلی نبی، دل پہ ہمسائیگی یار بیلی نبی۔ محنت وار